Production. اڙي هاڻي مرڻ لاء تيار ٿي. گولي کا! برڪت خان! هي دشمن آدڪن جو آ، اسان جو ناهي. نه مهاراج نه، هاڻي معافي نه پر پلاند ٿيندا پلاند. مفت ۾ مارجي ويندڙ. بڪنا! مان انهي کي جيئرو ڪونه ڇڏيندس. مان ته هر وقت موت سان راند کيڏندو آهيان. ڀوتار کي مارڻ کان اڳ ۾ پهريون مان کي مار. پيرل کي معافي نه پر هاڻي گولي لڳندي گولي. ڀوتار مان مري ويندس پنهنجي زمين ڪڏهن نه ڏيندس. اسان هن کي ڏينهن ڏٺي جو ماري پنهنجي يار جو پلاند پورو ڪيو آ. هي منهنجو نالو آهي ڏنو پر ماڻهوء کي ڪندو آهيان ڪنو بس. اڙي ڏنا ڀلي مان کي تون مار نڪر تم توکي نه ڇڏيندم. بس ڪر بات بند ڪر. اسان جي پيار جا مثال ڏي دنيا تون منهنجو ٿي او جاني تنهنجو مان ٿيا ليلا مجنون وانگي مشهور ٿي وڃون. تنهنجي ڀلائي ان ۾ آهي پنهنجو پاڻ کي اسان جي حوالي ڪر. ڪاري کي پڪڙڻ لاء دل گهرجي دل. جهڙو نالو ڪارو اٿئي تيئن اندر جو به ڪارو آ. وڏيرا مان چوانء ٿي هٿ ڪڍ منهنجي وارن مان. اڙي توهان جو يار چور هيو چور ۽ جيڪو چوري ڪندي مرندو آ اهو سمجهه ته ڪتو مرندو آ ڪتو. مان تنهنجو ڪهڙو ڏوهه ڪيو آ جو تون مون کان بدلو وٺڻ آيو آهين. اڙي اسان جي شوق ۾ جيڪو خلق وجهندو آ اسان ان کي ختم ڪري ڇڏيندا آهيون. ڇوري حد کان وڌيڪ نه ڳالهاء. تون ته چپ ڪر چپ. ڀوتار اڳ الائي ڌوٻي هيو ته هر وقت ٿپ ٿپ لڳو پيو آ. ظالم کان بچايو مون کي. اڙي مڇو تون اسان جي ڳوٺ جي نياڻين کي اغوا ٿو ڪرين. هاڻي ڳوٺ جي نياڻين ۾ ميري اک ٿا وجهن. هيرن جهڙو جاني مليو آ گنج ڏنو آ مولا ڀاڳ وارو محبوب ملي ويو ڪم ٿي ويا سڀ سولا احسان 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 الله جا. اهي چور به خوش ٿيا هوندا. مهاراج منشي آ وڏيري احد خان جو. انهي وٽ پئسا هوندا پئسا. هي چور جڏهن ڳنڍ کوليندا ته انهن کي پاٺا ملدا پاٺا. پئسا ملدن آڱوٺو. مومل! ان ٻنهن کي پوليس گرفتار ڪري کڻي وئي. مون پنهنجي اکين سان ڏٺو، پوليس انهن کي ٻڌي کڻي وئي. اسان جي هني ۾ ڀلائي آهي، هي اڏو ڇڏي ٻي هنڌ هلون. سردار، حڪم ڪر، اسان هاڻي ڇا ڪيون؟ اڙي مڇو، اها تنهنجي ڪنهن حالت ڪئي آ؟ ڀوتار، مڇوء کي ابتو سبتو ڪري ڪٽيو اٿن. اڙي پرو، تون ڇو نه وڙهين؟ اڙي مڇو حيف ٿي جو مار کائي آيو آ. رحيم، تون جيڪا پئسا چئو مان توکي ڏيندس. اڙي مڇو، صرف تون اهو ٻڌاء ته اهي ڪير هن؟ تون شينهن جي وات مان ڇڪي گوشت ڪڍي آيو آهين. توهان امير پيء ماء جي بگڙيل اولاد آهيو. اڙي بابا تون سمهه، اسان تنهنجي جنازي جو بندوبست ڪيوسين، تون وري اٿي ويٺو آن. تون مرين يا جيئين، مان کي ڪهڙو فائدو، هاڻي توکي مرڻو آ، هاڻي اسان جي عزت جو سوال آ. اسان جي نعره حيدري اٿو. ايندو گهوٽ سهڻي جو مهاراج سونهارو ايندو گهوٽ سهڻي جو مهاراج سونهارو سهڻي عينڪ اکين تي سهڻي پٽڪي وارو سهڻي عينڪ اکين تي سهڻي پٽڪي وارو. اڄ مان الي چڪولاتا چڪي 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 تا چڪي چڪي چڪولاتا. استاد ڪيترو سمجهايو نه سمجهئي، کاڌئين پادر. اڙي تون ته بس ڪر بڪ بڪ کي ڇڏي مون کي. اڙي هتي ڇا کان ٻڪري ڪاهي آيو آ. ڪاهي آيا آهيون ته ڪاهي آيا آهيون نه ڪهڙو گناهه ڪيو آ. ڪاهي آيو آ جو تنهنجي پيء جو ديرو آ ڇا. پيرل اچئي ٿي. Lala Sikandar Khan, video studio, Shikarpur.